روز بخیر شنوندگان عزیز و نشر نوبتی برنامه اطلاعاتی خبرهای روز را مستقیما روی موج رادیو موجر میشنوید. امروز 18 ایون 2020 سال است. آخرین تحولات تاجیکستان و جهان را از تاجیکستان شروع میکنیم. امروز پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان در یک قطار وزارت و ساختارهای سطح جمهوری تغییرات کادری به عمل آوردند. همین طریق با فرمان پرزیدنت معاون اول رئیس بانک ملی تاجیکستان جمال‌الدین نورعلیف بنابر به سبب به آخر رسیدن مهلت وکالتش از وظیفه آزاد کرده شده، با فرمان دیگر پرزیدنت جمال‌الدین نورعلیف از نو به دور دیگر مسند معاون اول رئیس بانک ملی تعیین گردید. اینچنین با فرمان دیگر پرزیدنت لالا سلیمова با سبب به آخر رسیدن مهلت وکالتش از وظیفه معاون رئیس بانک ملی تاجیکستان سبکدوش کرده شد. غیر از آن در اساس قرارهای حکومت جمهوری تاجیکستان، معاون یکم وزیر عدلیه جمهوری تاجیکستان عبدالمنان خالقزاده بنا به سبب به کار دیگر گذاشتن، معاون وزیر عدلیه جمهوری تاجیکستان شهنازه نادری با سبب به کار دیگر گذاشتن، معاون وزیر عدلیه جمهوری تاجیکستان حکیم میرسعیدزاد بنابر به کار دیگر گذاشتن، معاون وزیر رشد اقتصاد و سودای جمهوری تاجیکستان الیاس‌الدین کمال‌الدین زاده با سبب به کار دیگر گذاشتن، معاون وزیر مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان عبدالسلام میرزازاده بنابر به کار دیگر گذاشتن، زیور دولتزاده معاون وزیر فرهنگ جمهوری تاجیکستان با سبب به کار دیگر گذاشتن، رکتور مؤسسه دولتی تعلیمی دانشکده آموزگاری تاجیکستان در ناحیه رشت محمود شاهیان، معاون سردار خدمات اجرایی نزد حکومت جمهوری تاجیکستان فردوس حیاتزاده با سبب به کار دیگر گذاشتن و سردار مأموریت منطقه آزاد اقتصادی سوخت فردوس عالمزاده با سبب به کار دیگر گذاشتن از وظیفه‌های اشغال نمودهشان آزاد کرده شدند. با قرارهای دیگر حکومت جمهوری تاجیکستان، نگین علیزاده معاون اول وزیر عدلیه جمهوری تاجیکستان، اسدالله حکیمزاده معاون وزیر عدلیه جمهوری تاجیکستان، کریمزاده شرف معاون وزیر عدلیه جمهوری تاجیکستان، رخشانه نصرالدین زاده معاون وزیر رشد اقتصاد و سودای جمهوری تاجیکستان، شهنازه نادری معاون وزیر مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان، علیشیر علیزاده معاون وزیر مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان و منوچهر شریف زاده معاون وزیر فرهنگ جمهوری تاجیکستان تعیین گردیدند. خبرهای روز را در دایره تاجیکستان ادامه می‌دهیم. آژانسی اویاسیون گراژدنی جمهوری تاجیکستان در پیام برای قسماً برقرار شدن پروازهای بین المللی توضیح داده است. 17 ایون سردار طبق قرار سردار جمهوری اوید به پیشگیری پنجشنبه ویروس کووید 19 از 1 ایول برقرار کردن پروازهای بین المللی به ازبکستان و شهر دبی امارات متحده عرب تصدیق کرده شد. عزیز نبی‌زاده معاون اول دیرکتور اگنتی هواپیمایی شهروندی تاجیکستان در صحبت با رادیو آزادی گفته است که حکومت نقشه برقرار کردن پروازها را پیشنهاد کرده است و در صورت تصدیق شدن پروازهای منتظم به ازبکستان و دبی از 1 ایول آغاز کرده می شود. طبق قاعده های نو، همه مسافران باید در 24 ساعت پیش از پرواز از معاینه طبی گذرند و با خود شهادتنامه داخلدار طبی داشته باشند. در عکس حال آنها جهت پرواز به داخل طیاره راه داده نمی شوند. همچنین در داخل طیاره نیز مسافه اجتماعی بین مسافران باید رعایت کرده شود. در حال حاضر شرکت‌های هواپیمایی فلای دبی و ازبکستان ایرویز قاعده‌های نوی پروازها را اید به حمل و نقل مسافران در شرایط کرونا ویروس تصدیق کرد و قطعاً آنها را رعایت می‌کند. از این رو ما تصمیم گرفتیم که پروازها به ازبکستان و دبی را دوباره برقرار کنیم. طبق دستور ستاد جمهوری اوید به پیشگیری پنجشنبه کووید 19 ما مسئله برقرار کردن پروازها را به روسیه، ترکیه و جمهوری مردمی چین آموخته ایستاده‌ایم. گفتشنیدها با مقامات این کشورها ادامه دارند. علاوه داشته است معاون اول رهبر اگنتی اویاسیون گراژدنی نزد حکومت جمهوری تاجیکستان.
бонки осиёи рушд лоиҳаи 50 миллион доллари грантиро барои кӯмак ба ҳукумати тоҷикистон дар коҳиш додани оқибатҳои манфии иқтисодӣ ва иҷтимоии пандемия аз коронавируси навъи COVID-19 тасдиқ кард. бонки осиёи рушд комилан омода аст тоҷикистонро дар мубориза алайҳи COVID-19 дастгирӣ кунад ва дар коҳиш додани таъсири он ба аҳолӣ ва иқтисодиёт кӯмак кунад, гуфтааст президенти бонки осиёи рушд Масатсугу Асакава. гранти мазкур ба маблағгузории талошҳои муҳити ҳукумат барои тақвияти системаи тандурустӣ, тавсеяи кӯмаки иҷтимоӣ ба гурӯҳҳои камбизоат ва осебпазир, таъмини амнияти зуқаворӣ ва ҳифзи тиҷорати хурд кӯмак хоҳад кард. коҳиши якбораи интиқоли пул, тиҷорати байналмилалӣ ва сармоягузории мустақими хориҷӣ ба иқтисодиёти тамоми кишварҳои ҷаҳон зарба зад, ки дар ин миён Тоҷикистон низ истисно нест. барои сабук кардани оқибатҳои манфии COVID-19 ҳукумат нақшаи миллиро зидди COVID-19 ва тадбирҳои зидди аксуламалиро таҳия кардааст. ба он чораҳои мустаҳкам намудани соҳаи тандурустӣ ва маҷмӯи кӯмаки иҷтимоӣ ба камбизоатон ва гурӯҳҳои осебпазир, инчунин чораҳои иқтисодӣ оид ба таъмини амнияти ӯзуқаворӣ ва ҳимояи корхонаҳои хурд дохил мешавад. гранти бонки осиёи рушд ба ҳукумат дар тавсеяи дастрасии лавозимоти тиббӣ ва фароҳам овардани шароити карантинии ҳадди аққал дар 14 беморхонаҳо дар саротосари кишвар бо шуъбаҳои алоҳида мусоидат мекунад. музди меҳнати тамоми кормандони тиббие ки ба беморони COVID-19 кор мебаранд таъмин карда мешавад, ки ҳадди аққал 80% онҳоро занон ташкил медиҳад. маблағгузории бонки осиёи рушд инчунин ба ҳукумат дар тавсеяи барномаи кӯмаки иҷтимоӣ барои ҳадди аққал 207,000 хонаводаҳои камбизоат аз ҷумла пардохти иловагии яквақтаинаи пулӣ саҳм мегузорад. шумо охирин таҳвилоти ин соатаи Тоҷикистону ҷаҳонро мустақиман рӯи мавҷи радиои муҳоҷир мешунавед ва назаре ба минтақа мекунем. созмони байналмилалии муҳоҷират бо баргузории як конфронси видеоӣ дар миқёси васеъ таъсири пандемия аз коронавирусро ба ҷомеа ба баррасӣ гирифтааст. дар ин конфронс намояндагони созмони милали муттаҳид, ташкилотҳои ёрирасони байналмилалӣ ва фаъолони ҳуқуқи башар вазъи муҳоҷиронро ҳангоми пандемия аз коронавирус мавриди баррасӣ қарор доданд. хабар медиҳад деловои Қазоқистон. жанар Айтҷанова, намояндаи доимии ҷумҳурии Қазоқистон дар созмони милали муттаҳид ва дигар созмонҳои байналмилалӣ бо қароргоҳаш дар Женева дар бораи дастгирии муҳоҷирон дар Қазоқистон сухан гуфт. намояндаи ҷумҳурии Қазоқистон дар бораи таҳияи қоидаҳои будубоши хориҷиён дар давраи вазъияти фавқулода ва карантин гузориш дод. жанар Айтҷанова инчунин афзуд, ки дар ҷумҳурии Қазоқистон барои расонидани кӯмаки башардӯстона ба муҳоҷирон корҳо идома доранд ва муҳлати амали раводиди хориҷиён ба таври худкор тамдид карда шуданд. намояндаи Қазоқистон ҳамкорӣ бо муваффақияти вазоратҳои корҳои хориҷии Қазоқистон, Ӯзбекистон ва Тоҷикистонро дар масъалаи пешниҳоди як гузаргоҳи транзитӣ ё худ долони сабз барои муҳоҷирон махсусан қайд доштааст. хабарҳои охирини рӯзро идома медиҳем ва аз Қазоқистон ба Ӯзбекистон бармегардем. бо сабаби афзоиши шумораи шахсони мубталои коронавирус, маркази савдои Малика дар Тошканд, бозори Юнусобод ва маркази савдои Урикзор дар ноҳияи Учтебаи Тошканд баста шуданд. дар ин бора маркази матбуоти раёсати вазорати корҳои дохилии ҷумҳурии Ӯзбекистон дар шаҳри Тошканд хабар дод. طبق اطلاع پس از بدتر شدن وضع با کووید-19 71 محله شهر تاشکند به منطقه سرخ داخل کرده شدند که نظارت از بالای وضع سانیتری و گیگینی این منطقه ها شدیدتر کرده می شود. در این نقطه های اهالی نشین طبق سند استیتوت جمهوری ازبکستان اوید به پیشگیری پنجشنبه کرونا چاره‌های داخلدار اندیشیده می شوند. از جمله درآمد و برآمد از محله‌های در خط سرخ جای داشته بسته می باشد. برای نظارت این روند از جانب افسران ریاست کارهای داخلی، گواردیای ملی و خدمات دولتی نظارت سانیتری اپیدمیولوژی نقطه‌های نظارتی موقتی تشکیل کرده می شود. خاطررسان می‌نماییم که شهروندانی که در منطقه خط سرخ زندگی می‌کنند می‌توانند از خانه تنها برای خرید مواد خوراکی و داروباری بیرون روند. همزمان باید نقاب طبی پوشند. گفته می‌شود در خبر ریاست وزارت کارهای داخلی در شهر تاشکند ازبکستان.
این بود مهمترین و آخرین تحولات روز. شما ما را مستقیما روی موج رادیو موجر شنیدید. سلامت باشید.